میں گزارش کریساں، جناب شیخ نذیر احمد نذیر صاحب تشریف گھن آسن، وستی لنگر توں ساݙے جلال پور دے مہمان، شاعر، ٻہوں سوہݨے لکھاری جناب شیخ نذیر احمد نذیر صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ہم دل دی کوٹھی صاف کیتی، متاں ݙٹھم لڳا زنگ ہووے۔ ہووے ہر ہمسایہ راضی میں تے، نہ کول میݙے کوئی تنگ ہووے۔ میݙا ہر ہک نال اخلاق ہووے، نہ کہیں نال میݙی جنگ ہووے۔ جݙاں رب دے پیش نذیر تھیواں، ایہا دل اچ نیک امنگ ہووے۔ ہے کم دے وچ مصروف ہیسے، نہیں مکدے ساݙے کم اے۔ ہیں کم دے وچ مک دم ویسی، نہ ولسی واپس دم اے۔ جیڑھا کم ساݙے رب ذمے لئے، نسے کر سڳے او کم اے۔ اللہ پاک نذیر توفیق ݙیوے، شالا آ ونڄاں کہیں دے کم اے۔ میݙے دل دی روہی پیاسی ہئی، کیتی ہنجواں نال سیراب اے۔ میݙے دل دی روہی پیاسی ہئی، کیتی ہنجواں نال سیراب اے۔ ٻہوں مدت توں ٹوبھے سکدے ہن، ہن پاݨی توں بے تاب اے۔ ونڄ ٻیٹھاں تھل دیاں ٹٻیاں تے، کیتم اپݨا آپ حساب اے۔ کوئی ترسے پاݨی پی گھنسن، تھیسی ڈھیر نذیر ثواب اے۔ سئیں شیخ نذیر صاحب اپݨا کلام سݨیندے پئے ہن تے میں گزارش کریساں، تشریف گھن آسن سئیں ماسٹر محمد افضل افضل صاحب۔ جناب۔ السلام علیکم۔ اے ݙو مسدس ہن۔ اڄ تاں کھڑ تے توں ݙیہدا نوھی دوستا۔ اڄ تاں کھڑ تے توں ݙیہدا نوھی دوستا۔ رخ جے میں چا وٹایا، سہیسیں تاں نہ۔ اڄ تاں کھڑ تے توں ݙیہدا نوھی دوستا، رخ جے میں چا وٹایا، سہیسیں تاں نہ۔ پہلے رسدا ہاویں، میں منیندا ہامی۔ پہلے رسدا ہاویں، میں منیندا ہامی۔ ہݨ جے میں نہ منایا، سہیسیں تاں نہ۔ توں بھلاوݨ دی جتنی وی کوشش کریں، تیݙے دل نہ بھلایا، سہیسیں تاں نہ۔ جیویں توں غیر دے ہتھیں ہتھ پئی ودیں، میں وی ہتھ چا ودھایا، سہیسیں تاں نہ۔ ساریاں ڳالھیں مناوݨ دی خاطر لکھیم، برا کہیں ڳالھ دا چن مناویں نہ توں۔ ساریاں ڳالھیں مناوݨ دی خاطر لکھیم، برا کہیں ڳالھ دا چن مناویں نہ توں۔ نہ تاں افضل اتھائیں موت ہوشا میݙی، غیر دے ہتھ اچ ہتھ پا تے آویں نہ توں۔ ہک ٻئی مسدس ہے۔ ویندا پئیں روک سڳدا نمھی دوستا۔ ویندا پئیں روک سڳدا نمھی دوستا۔ چھیکڑی چلو منہ تاں ݙکھائی ونڄے ہا۔ تیݙے ٻاجھوں سڄݨ میں نبھیساں کیویں؟ کوئی طریقہ تاں میکوں ݙسائی ونڄے ہا۔ سوہݨا مجبور تھی ڳئیں جے کہیں ڳالھ توں، ویندے ہوئے آخری تھورا لئی ونڄے ہا۔ کیویں ݙکھ سکھ ونڈیسوں اے ٹینشن تاں ہے، کہیں طرح فون نمبر لکھائی ونڄے ہا۔ پیار میݙے دی اتنی سزا ٹھیک نی، پیار میݙے دی اتنی سزا ٹھیک نی، فیصلے اپݨے تے نظر ثانی چا کر۔ تیݙا افضل تیݙے اڳوں دھاں چا تے آئے، تھی سڳی تاں سڄݨ مہربانی۔ بس جواب سوال ہے نا بہو۔ ہک ٻئی معاشرے دی ڳل مسدس ہے۔ بغض، کینہ، حسد، بغض، کینہ، حسد پھیلے دنیا اتے۔ کوئی کہیں نال الا تے وی راضی نہیں ہے۔ ہر کوئی خود کوں بھلا سمجھی ودے سڄݨ، بھاویں کہیں دا کوئی حال ماضی نہیں ہے۔ ٻہہ تے سمجھوتہ اتھ ہݨ کریندا نہیں کوئی، ہریا ہویا منیندا کوئی بازی نہیں ہے۔ کوئی دباؤ ݙیوے، کوئی دباؤ ݙیوے، بدل ویندن فیصلے، اپݨے عادل تے کوئی قائم قاضی نہیں اتھ۔